من الشيطان الرجيم. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا حي يا قيوم. كتاب رياض الصالحين، بابا كل لما فرج الره حديثة لبا في كل لما يجو إن شاء الله تعالى اتففنا نهردفا. بارك الله فيكم. باب الحث، بابا خنا خيستي بابا خخاستي اتدبنا على ازدياد دبلتشو خيستي دبل الرتي بابا خخاسوتي من الخير خير الراء دبلتشو الرتي بابا خخاسوتي اتدبنا جي في أواخر العمر بودي عمري خيستي بودي عمري خيستي خيري دبلتشو الرتي بابا خخاسوتي اتدبنا جي. قال الله تعالى رب قلته أولم نعمركم أولم نعمركم سايسن نتي سنجراتشسني جا رب سبحانه وتعالى إسن هنجراتشفني سايسن هنجراتشفني عمري هنغنا إسن هنجراتشفني ما يرو يتذكر غرفمو فيه خيستي نتي إسن جراتشفني من تذكر نما غرفمو نما غرفمو وجاءكم النذير دنينا نسنتهن دفنه نبي محمد صلى الله عليه وسلم سنتهن دفنه أرنتو نسنتهن دفنه نتي إسن هنجراتشسني نتي إسن هنجراتشفني أمت هنغنا إسن هنجراتشفني ما يرو يتذكر غرفمو فيه خيستي المينما يرو خيستي غرفمو خيستي نتي هنغنا إسن هنجراتشفني وجاء من تذكر نما غرفمو وجاءكم النذير دنينا نسنتهن دفنه هجا رب سبحانه وتعالى أريني سنتهن دفنه نبي محمد صلى الله عليه وسلم سنتهن دفنه هجا. قال ابن عباس عبد الله بن عباس رضي الله عنه والمحققون ورين قومسا ورين حق دبة حق أباسا إسان خن آية خنر هقاني في دبة معناه جج إساء معناه نساء أولم نعمركم إسن هنجراتشسني 60 سنة أمت جهاتم قوتو إسن هنجراتشسني جنة جهاتم قوتو إسن هنجراتشفني جا ربي سبحانه وتعالى. ويؤيده أما اللي نجبي خندبتشوف ديم نخون جتشخين يخنع جبي سوفتا نجبي سجاني جتشو إن شاء الله يا رب فدي تعالى رب قلته يا رب فدي إن شاء الله تعالى خندبته مفديم خنا حديث خنا تجبيسا خندبتشوف ديم نخنا جتشو. وقيل أما اللي نجامي آية خنا هوغاني في فسران سدد كأنه كل سدد قوتو إسن هنجراتشفنه رب سبحانه وتعالى كان جايج أمتا كل سدد قوتو إسن هنجراتشفنه. وقيل أما اللي جامي 40 سنة أمتا جنة أفرتم قوتو إسن هنجراتشفنه. قاله جتشخنا نجان الحسن البيت جتشخنا جي جتشو أما جنة أفرتم أمتا أفرتم نتيسن هنجراتشفنيه ربي سبحانه وتعالى كان يا جتشو. أولم نعمركم سا نتي إسن هنجراتشفني ما يرو يتذكر غرفم فيه خيستي نمني خيستي من تذكر نمني غرفمو خيستي خن غرفمو نتي إسن هنجراتشفني أمتا جهاتم أمتا أفرتم أكنا نتي إسن هنجراتشفني يا ربي سبحانه وتعالى. وجاءكم إسنتين دفني النذير تنينا أرنتون إسنتين دفني هجج هيا. ونقل أما اللي أوديفمي أوديسي عن ابن عباس عباس را أوديفمي أيضا اتيه ديبيني Wanaqaluu ni odeessan, odeessanii jiran, anna ahla almadiina, warreen madiinaa, kaanuu tahan, idaa balaga hoggaani fi gahe, ahaduhum tokkoon isaanii, 40 sana, ganna 40 hoggaani fi gahan tokkoon isaanii, tafarraga ni raawwata, lilcibaada, cibaadaadhaa fi raawwataa jechu, cibaadaadhaa fi raawwata, waan isa shaakalu hunda ni lakkisa jechu. Gannaa 40 geenyaan ummanni madiinaa jechu, gannaa 40 geenyaan, amata 40 geenyaan, bakka waan isaan shaakalu hunda dhiisaniiti ibaadaa isaaniiti, ibaadaa isaatiini shaakalamaa jechu. Ibaadaadhaanii shaakalama, masgiida gala, tasbii fudhata, dhikrii godha gannaa 40. Waqiila ammallee ja'ame, ammallee ja'ame, huwa albuluugu, ammallee gahiinsa dardarummaa gartee secondary sexual character kan jennu sanillee ja'ame jechuudha. Ballagu haya. Waqawluhu ta'ala, ammallee jecha rabbii ol tahe, waja'akum nadhiir kan jenne sun ma'anaan isaa, qaala ibni Abbaas, Abdullah ibni Abbaasii fi wal jumhuur, jumhuurri waliigala culamaa'ii maal jaan? Huwa nabiyyu sallallahu alayhi wasallam. Irra caalaan culamaa'iitii fi ammallee ibni Abbaas hoggaaniif waja'akum nadhiir fassarun fassaran, huwa nabiyyu, nabiyyi rabbiiti, sallallahu alayhi wasallam, nabiyyi rabbii isinitti hin dhufne jechu. Waqiila ammallee ja'ame, ashaybu, arriin, arriin isinitti hin dhufneehi. Gartee arriin gizee namni arriin itti dhufte ni gorfamaa jechu. Arrii tana ilmi namaa kun immoo firraayii buqqisa, ammoo laakiin arrii buqqisuun dhorkaadha shari'aa keessatti. Guyyaa qiyaamaa ragaa sii baati jechuu isiin tunilleen. Kanaafuu arrii buqqisuun dhorkaadha. Qaalahu Ikrimaan maal jee? Ni jee, qaalahu Ikrimaa fi wabnu Uwaynaa fi wagayruhum, isaan malee kabirootilleen akkana jaanii jechuu. Ashaybu jaan, arrii jaanii jechuu. Wallahu a'lam, rabbumaatu beeka. وأما الأحاديث حديثا ونرى، فالأول حديث ندرا، عن أبي هريرة رضي الله عنه، أبا هريرة وديفمي ربين دلقا غاري سرها جالته، عن النبي صلى الله عليه وسلم، إرقما ربي ترى وديسي، قال نجي إرقما ربي صلى الله عليه وسلم: أعذر الله، ربي أزري فت أجرا، ربين عذري فت أجر تكا gidee fixee jira, waan himatu rabbiin fixee jira. Ilaa imri'in, ay min imri'in, gurbarra rabbiin cudrii fixee jira, akhara, kabooda aanse, ajalahu, qaaxaroo isaa kabooda aanse, rabbiin cudrii isarraa fixee jira jechuudha. Hattaa balagaa, hanga ga'utti, 60 sana, ganna 60, amata 60 hanga ga'utti, rabbiin subhaanahu wa ta'aalaa umrii isaa booda aanse gurbaa sanirraa rabbiin uzrii fixee jira. Waan himatu hin qabu jechuu namni san. Kana booda akkanaan ta'e maarree na shaaqalee, rabbiin fixee jira, khalaas, bakka. Yaa rabbi nutiis ibaadarra, yaa rabbi nu jiraachise. Rawaahu Bukaarii, Bukaariitu hadiisa kana gabaase. Namni tokko amata 40 geenyaan, 40rraa hanga 60 geenyaan, ganna 60 geenyaan, namni tokko ganna 60 geenyaan khalaas waan himatu hin jiru jechuudha. Kanatti hin shaaqalame hin jiru jechuudha. Uzrii fixatee jira jechuudha. Himannaa fixatee jira. Takka gidee. قال العلماء، علماء نجان، معناه كان إساء لم يترك له، ربي إساف إذن، لم يترك له، إساف إذن، عذرا، عذري إساف إذن، إساف إذن، عذرا جدي، إذا أمهله، يرو إساف أبك أبيف، هذه المدة، قاطروتنا yeroo dila kana، هذه المدة، yeroo dila kana, qaaxaroo tana yeroo isaaf qaba qabeef, rabbiin subhaanahu wa ta'ala isaaf gidee isaaf hin lakkisne je, hin dhiifneef. Yuqaalu ammallee ja'ame, أعذر الرجل، gurbaan gidee himatee, takka gurbaan عذري همته إذا بلغ هقاني فيك الغاية هونغ هقاني فيك في العذر عذري خيستي جدي خيستي همنا خيستي هقاني في جي قربان أعذر الرجل جدي تكا عذري فتأتي جرا أعذر الرجل قربان عذري فتأته إذا بلغ هقاني في جي الغاية هونغ في العذر عذري خيستي هقاني في هونغ جي عذري فتأتي جرا Kanaaf khayrii carraaqachuu qabdaa jechuu. Ati jahaatam geenyaan wanni sirraa qeebalamtu hin jirtu bakka kana booda fixattee cudrii hin qabdu rabbiin. Aadara Allahu rabbiin cudrii fixee jira jira ergamaa rabbi sallallahu alaihi wasallam. Ammata jahaatam. Ganna jahaatam geenyaan laal ilaa imriin min imriin gurbaa akhara kan booda'aanse jee laal qaxaroo isaa ka umriin isaa booda'aanse rabbiin subhaanahu wa ta'ala hanga بلغ 60 سنة أمت جهات من قوت نمتش بودآن سخن ربي سبحانه وتعالى عذري رافت أجرا. الله أكبر. رواه البخاري. هيا الثاني خلم مفات عن ابن عباس رضي الله عنه عبد الله بن عباس رضي فمي ربي دلقا غاريس الرهاجالة قال نجي كان نته عمر رضي الله عنه عمر رضي الله عنه نته يدخلني خنسين سيسو ته مع شياخ من قدو بدري وجين خنسين سيسو ته فكأن أكوان بعضهم قرين إساني هقاني فينا سينو وجد دلنيتي تكا آري فكاتاجي في نفسه لبو إساتنا خيست أكوان قرين إساني آري فكاتا لبو إساني خيست فقال نجان لما يدخل مالف سينا هذا قربان خون معنا نولي مالف سينا عبد الله بن عباس بانا مالف نولي سينا قربان خون سبحان الله. ها ولنا نتيفس أبناء نتيفس جولين تاتيجرتي مثله تاك إساتنا نتيفس تاتيجرتي مالف نولي سينا قربان خون جانيتي دلنني آرا فقال عمر عمر نجي فقال عمر عمر نجين إنه بر النجين من حيث علمتم بك اسم بيتا سن الراهجين بك اسم بيتا سن الراهبريجين فدعاني نعم جي عمر ذات يوم قياتك فأدخلني ننك معهم إساني وجين إساني وجيني ننك أجي فما رأيت واهيان نجيان أنه إني عمر دعاني نيامي أو واهيان نجي يومئذ قياس إلا ملي ليريهم إسان غرسيسو داف أنا إسان غرسيسو داف ملي واتك هيان نجي قال نجي عمر ما تقولون مال جتا في قول الله تعالى جت الله خيستي جت ربي بوسخنا خيستي مال جتا جين إذا جاء نصر الله والفتح آية ربي بوسخنا خيستي مال جتا جين أمتك من قدو بدري دا وجين عمر عبد الله بن عباس نجرا عمريس نجرا يجو خنا عمر خيتي لفا مال جين مال جتا جت ربي خنبوي خنا خيستي مال جتا نيجين إذا جاء هقاني في دفي نصر الله تمسي الله هقاني في دفي والفتح أما اللي أبينسي بنينسي مكة هقاني في دفي آية خنا مال جتني فقال بعضهم قرين ساني نجأن أمرنا نتني أججمني نحمد الله ربي فارستي أججمني ونستغفره أرارم إسر بربادتي أججمني إذا نصرنا حقاني في نتمس ربي سبحانه وتعالى وفتح علينا نرتج أبسي نرتبني مكة نرتج أبسي يروسا سبحان الله وبحمد ها جنة سبحان الله وبحمد نستغفرك ونتوب إليه استغفار في فارودتي أججمني هجاني جيجو وسكت نجلس بعضهم قرين ساني فلم يقل شيئا واتكلهن جن قرين ساني فقال لي نانجي عمر بن عباس جاء أكذلك تقول يا ابن عباس أتيس أكما إسان جان خنا جتا جين يا إلما عباس جين فقلت ننجئين لا لك أكا إسان جان خنا هنجو جين قال دب عمر نجي فما تقول مالجت جت آية خنا خيستي مالجت جنان قلت ننجئين هو إني أجل رسول الله صلى الله عليه وسلم كاترو إرجما ربيتي أعلمه خربين إسا بيس له إسا إسا بيسيسي كاترو إساتي قال إذا جاء نصر الله والفتح هقاني في تمسي الله هقاني في دفي أبينسي مكاتي سقاني في دفي وذلك سن علامة علامة أجلك ملتو كاترو خيتيتي فسبح قل قل فسبح قل قل ليسي بحمد ربك أي مع حمدك ما فسبح قل قل ليسي بحمد ربك فارو ربي خيتي وجين أي مع حمدك يجو فارو ربي خيتي وجين قل قل ليسي واستغفره أرارم يسر بربادي إنه ربي كانت هجرة توابا خطوبان ما قبلوا تهجرة رب سبحانه وتعالى آية خنا الرتبو سيجو. فقال عمر رضي الله عنه عمر رضي الله عنه نجي ما أعلم أواهم بيخ منها آية سنرة إلا ما تقول وأنا أتجدت خنا ملئ واتكهم بيخ جين أنسكم خيت قنان جاجي رواه البخاري. هايا الثالث خسدفع بودي آخر إساء خيستي إرقم ربي صلى الله عليه وسلم تسبيحة في فارو أكسمت الله استغفارة ربي نساء جيجيجو قناف بودي آخر عمري خيستي عبادات كان ججباتشو قبدا استغفارة في تسبيحة كان قدوك أبدا يجو من قدون تيني تزمنا أغرتي وانو مدراني هازويتي عمري جاتمان سينان أرين اتلفنان أما اللي منما دي اس تي في خيسة جيران أما اللي سياستما أما اللي أغرتي في أو اي في ماري جل جيران ها ما مال يساف قد ربي تديهاتي تاكو متكا يساف ديهاتي رسول الله عليه الصلاة والسلام جنني ها إسنت دي هوداجي ها كوبي إسات تمسا إساتر جنتات تديهاتا إبديني اللي نكسمت تديهاتا جي تمسا هذا كوبي أغرتي مال سيقوداتي عمري شنتم سنان أفرتم سنان خلاص بقى ما بود ربي تديهاتي ذكري قولي استغفار قولي عبادة الرجباد رسول الله عليه الصلاة والسلام حتى تران سبحان ربي العظيم سبحان ربي الأعلى جتشوتري إيقا ينخون الرتبوي ربي سبحانه وتعالى آياتك نرتب سنان نجي جيري يجو سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي جتشوتري فسمت اللي سبحانك اللهم ربنا وبحمدك أستغفر الله وأتوب إليه جي سجودها خيستي في ركوع خيستي جتشوتري جتشو خيري دبلتشو خيري دبلتشو خيستي بودي عمري خيستي بابا نودو في خيس جرايتشو دقتنا. الثالث صدفان عن عائشة رضي الله عنها أشر ودي فمي ربي دلقا غاريس رجالته قالت نجتي ما صلى واهن سلاني رسول الله صلى الله عليه وسلم يرقم ربي واهن سلاني صلاة صلاة بعد إيقا أن نزلت إيقا بوفمت عليه سرتي صلاته سلاني صلاته هو إذا جاء نصر الله والفتح آية النسل إذا جاء نصر الله والفتح خيسرت بوتيتشو واهن سلاني صلاته هو إلا يقول فيها إسي خيستي جوملي صلاة سن خيستي جوملي إنتاني مال سبحانك ربنا وبحمدك اللهم اغفر لي سبحانك قل كل ليس قل كل ليس ربنا يا ربي خينيا يا مهامري خينيا وبحمدك أي مع حمدك فاروتي وجين قل كل ليس دانسي قل كل ليس اللهم يا ربي اغفر لي نا أرى رمجيتي يرقم ربي صلى الله عليه وسلم صلاة خيستي جاءت صلاة مسكة صلاة صلاته هو إيقا ينسون الرتبوته سبحانك اللهم سبحانك ربنا وبحمدك اللهم اغفر لي جوملي ارقم ربي هنتاني كان جت عائشة ركوع خيستي سجود خيستي يجو متفق عليه بخاري في مسلميته الرتي ولي قال يجو هايا. وفي رواية oduu tokko keessatti في الصحيحين بخاري في مسلم keessatti عنها عائشة irraa odeeffamee Rabbi dalagaa gaarii sirraa haa jaalatu. كان رسول الله صلى الله عليه وسلم ergamaan Rabbii ni tahe يكثر ka heddummeessu tahe أن يقول jechuu في ركوعه rukuuca isaa keessatti وسجوده sujuuda isaa keessatti ka heddummeessu tahe ergamaan Rabbii صلى الله عليه وسلم سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي akkana jechuu kana ka heddummeessu tahe. سبحانك yaa Rabbi qulqulleessuun si qulqulleessa اللهم yaa Allah ربنا Rabbii keenya وبحمدك أي مع حمدك faaruu wajjini si qulqulleessuu si qulqulleessinaa اللهم yaa Allah اغفر لي dilii tiyyaas yaa Rabbi naa araarami jee ergamaan Rabbi صلى الله عليه وسلم akkana kan ja'u tahee jechuu rukuucaa fi sujuuda keessatti akkaan heddummeessa jechuu. يتأول القرآن ka qur'aanatti hojjetu ta'e ergamaan Rabbi صلى الله عليه وسلم يتأول ni hojjeta القرآن qur'aanatti hojjeta. معنى يتأول القرآن jechuun أي يعمل ni dalaga ما أمر به waan itti ajajame sanitti ni dalaga في القرآن qur'aana keessatti waan itti ajajame san ni dalaga في قوله تعالى jecha Allaha ka ol ta'e keessatti karratti bu'e san keessatti waan itti ajajame sanitti ni dalaga. فسبح بحمد ربك jeen Rabbiin واستغفره aayata kana keessatti waan Rabbiin itti buuse kanarratti itti dalagaa. فسبح qulqulleessi yaa ergamaa kiyya Muhammad صلى الله عليه وسلم بحمد ربك faaruu Rabbii keetii wajjiin مع حمد ربك faaruu isaatii wajjiin qulqulleessi واستغفره araarama isarraa barbaadii jeen Rabbiin. وفي رواية لمسلم muslimiifis ni jira oduu takka keessatti كان رسول الله صلى الله عليه وسلم ergamaan Rabbii ni tahe يكثر ka heddummeessu tahe أن يقول jechuu قبل أن يموت odoo hin du'in odoo hin du'in ergamaan Rabbii صلى الله عليه وسلم ka heddummeessu tahe jechuu. سبحانك اللهم وبحمدك أستغفرك araaramaan sirraa barbaada yaa Rabbi وأتوب إليك gama keetittiin tawbadhaa ergamaan Rabbi صلى الله عليه وسلم kana ka heddummeessu tahe jechuu odoo hin du'in dura. قالت ni jette عائشة رضي الله عنها قلت nin je'een يا رسول الله صلى الله عليه وسلم ما هذه الكلمات kalimaaleen tun maali jetteen التي isiin sanuu أراك kanin arku أحدثتها haaree fidde تقولها ta haaree jettu tanaan sirraa arka أحدثتها ka fidde تقولها ta jechoota kana kan jettu jechu maali jetteeti Aishaa رضي الله عنها gaafatte jechu. قال ni je ergamaan Rabbii صلى الله عليه وسلم جعلت لي naaf ni godhamte علامة mallattoon في أمتي ummata kiyya keessatti naafi godhamte إذا رأيتها hoggaaniifin alaamaa san arke قلتها isiisan ja'a jeen قلتها isiisaniin ja'a kalimaalee saniin ja'a إذا جاء نصر الله والفتح aayata kana jechuu إلى آخر السورة hanga ilaa dhumiinsa suuraa jechuu. Haaya وفي رواية له oduu tokko keessatti ammallee oduu biroo keessatti له ka isaaf ta'e سبحان الله عفوا هايا عائشة هايا ka isaaf ta'e keessatti haa maal jenne كان رسول الله صلى الله عليه وسلم ergamaan Rabbii ni tahe يكثر ka heddummeessu من قول jecha سبحان الله وبحمده أستغفر الله وأتوب إليه. سبحان الله yaa Rabbi qulqulleessuun si qulqulleessa وبحمده faaruu teetii wajjiiniin si qulqulleessa أستغفر الله yaa Rabbi araarama keetiin barbaada وأتوب إليه gara keetiin toobaa deebi'a akkana ka heddummeessu ta'e ergamaan Rabbii صلى الله عليه وسلم jecha kana. قالت ni jette قلت nin je'een يا رسول الله yaa ergamaa Rabbii صلى الله عليه وسلم أراك sin arka تكثر ka heddummeessitu من قول jecha سبحان الله وبحمده أستغفر الله وأتوب إليه jecha kana ka heddummeessituun si arka. يا إرجما ربي صلى الله عليه وسلم مالي جتي قافتي يجو. فقال نجي إرجما ربي صلى الله عليه وسلم أخبرني رب نا أوديسي ربي ربي قينا في أوديسي أني أني سأرى أركف تاء جنان أركف تاء علامة ملتو تكا أركف تاء ربي خياتو نا أوديسي جين في أمتي أمتك يا خيستي ملتو تكا جنان أركف تاء فإذا رأيتها وقاني فين أركي ملتوسن أكثرتنين هدميسا من قول سبحان الله وبحمده جتشخنا نين هدميسا جين سبحان الله كل كليس سكل كليسا وبحمده أي مع حمده فاروتي وجهني سكل كليسا أستغفر الله أرارمان سر بربادة وأتوب إليه كما خيت التين توبة دي بيا يا ربي جاني يتوير كما ربي صلى الله عليه وسلم جتشخنا هدميسا فقد رأيتها ملتوسا أركيت جراجين كما ربي صلى الله عليه وسلم إذا جاء نصر الله والفتح هقاني في تمسي الله دفي والفتح أبين سمكة هقاني في دفي فتح مكة هنوج أبين سمكاتي ورأيت الناس المنا ما خنني أجرته يدخلون خسسنا في دين الله دين الله خيستي خسسنا ني أجرت يا إرجما ربي صلى الله عليه وسلم أفواجا مرنا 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 توتا توتا دين الله خيستي خسسينو أجرتا فسبح قل كل ليسي بحمد ربك فارو ربي خيتي وجين قل كل ليسي واستغفره أرارم إسرى بربادي إنه ربين كانت هجرة توابا خطوبان مرة قبل تهجرة. آية قنان اتدلقوا في إرجما ربي صلى الله عليه وسلم على ما ملتوتنا جران يروسا جج سبحان الله وبحمده أستغفر الله وأتوب إليه خنه الدمي سيجو. هايا الرابع أفرفا عن أنس رضي الله عنه قال نجي أنس ربي اندلقا غاري سرها جالته إن الله ربي عز وجل جباته قدته تابع الوحي نئو في وحي على رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي الرد وحي نئوفي والجل أوفي والفان أوفي قبل وفاته أدو هندوئين دريج أدو هندوئين درد وحي والفان أوفي ربي سبحانه وتعالى إرجما ربي الرد حتى هنجا توفي هنجا دوتي أكثر الرهدو ما كان وانته الوحي وحي عليه سرت وحي وانته سرت الرهدو الرد ربي سبحانه وتعالى والفان أوفيت وحي يرودو أفديمو إرجما ربي صلى الله عليه وسلم وحي أكان الرد عفوا وحي أكان يرد والجل أوفو تريتشو ربي سبحانه وتعالى متفق عليه. الخامس شنفا عن جابر رضي الله عنه قال جابر الراودي فمي ربي اندلقا غاري سرها جلته قال رسول الله صلى الله عليه وسلم ارجما ربي نجي يبعث نخافما كل عبد شفتم من قبرتشاتو على ما مات وان الرتد الرت عليه وان سنرت وان الرتد الرت شفتم من قبرتشا خافما المنا ما خن هنتنو وان الرتد يسن الرت خافم يو قمارة تبچو توري قمار الرت يوني في دو قمارو مسن الرت خا يو فرشو دغو تري فرشو الرت دو فرشو مرت خا يوني في لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك جتا يوني في دو ايش لبيك اللهم لبيك أكن جيتي خاجت يا ربي ورثني يا ربي نقول رواه مسلم حديث خنا مسلميتو أوديسيتو. هذا وبالله التوفيق وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا حي يا قيوم. اللهم اجعل القرآن لقلوبنا ضياء ولأبصارنا جلاء ولذنوبنا ممحصا وعن النار مخلصا برحمتك يا أرحم الراحمين. Yooniifin dogoggore lubbuu tiyyarraahi, sheyxaanarraahi. Yooniifin haqa qaxxame, Rabbi subhaanahu wa ta'aalaa isaatiitu naa laaffise. Assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatu.